നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും, മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി, പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി. നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. പകലിരവുകളായി മൊഴി തിരയുകയായി, കിനാവ് കണ്ട് കാറ്റലയൊഴുകി വരും, ഒരു കുളിരലയായി നിലാവ് പെയ്ത് ആശയാണ് യൂസുഫോരേ എന്നുമെന്മനം അങ്ങേക്കുമാണ്. അങ്ങനില്ലാ ജീവിതം എൻ രൂപിരിയും പോൽ മാത്രമാണ്. ആ പ്രേമത്തിൻ തീനാളമാലയാകുകയും നോവേറി തീർന്നിടലായി കാർമേഘങ്ങൾ മൂടും, വീരുൾ മുഖമായവർ നീങ്ങും നീതാ കനലായി കഥയായി. അന്നാ നബിതൻ ചാരയണഞ്ഞ് തസറിൻ ബാബാകയടഞ്ഞ്, അകലെ നബിയും ഓടി മറഞ്ഞ് അഹദോനെ ഓർത്തു പറഞ്ഞ്, വിസിറില്ലാ മൊഴിയാകെ പരന്ന് കാണാനായ കൽബ് പറഞ്ഞ്, ചേലിൽ നാരികളാകെ ചമഞ്ഞ് കയ്യിൽ കരിയാലെ നിറഞ്ഞ്, അന്നാ മുഞ്ചിൽ വീണ് മയങ്ങി അറിയാതെ കരളുകുടുങ്ങി, അറിയാതോവിൽ വിരലു നുറുങ്ങി ഏഷ്കിൻ പടിയാലെ ഇറങ്ങി. നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും, വിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. സ്മൃതികളിലഴകായി ചെറുചിരിവിടരായി കാത്തിരുന്ന് തൂ ഹിമചല കണമായി മൃദു പൊഴിയുകയായി ആശയം നനവുകളേറും പ്രതീക്ഷയിലായി തേടുന്നു നോവുകളായി. ആ പ്രേമത്തിൻ നോവേറിടും കനലിൽ മനം തേങ്ങുന്നു രാവുകളായി മുറിവാ. അന്നാ മിസിരിപ്പൂവിൻ കൊമ്പിൽ തളിരിട്ടൊരു മോഹവുമായി, മുന്തും യൂസുഫ് നബിയെ കണ്ട് കൽബുള്ളിൽ പ്രേമവുമായി, തീരാ നോവിൽ വീണു കരഞ്ഞ് കണ്ണീരിൽ നോവു കലർന്ന്, എരിയും വേദനയാലെ നിറഞ്ഞ് തിരുസവിതം കരളു പിടഞ്ഞ്, കണ്ടാമിഴികളിൽ ഇഷ്ക് പൊഴിഞ്ഞ് പ്രണയത്തിൻ ബാബ് തുറന്ന്, സഖിയായി അരികിൽ ബീവിയണഞ്ഞ് ഇരുകൈകളിലാകെ വിരിഞ്ഞ്, നീലിൻ കാറ്റിലോളം തഴുകും,
മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. നൈലിൻ കാറ്റിലോളം തഴുകും, മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. വിഴികൾ നിറയും നോവുകളെല്ലാം ഇനിയെന്നും ഓർമ്മകളായി, പ്രണയം പറയും വരികളിലെല്ലാം സ്നേഹാരപ്പൂവിതളായി. നീലി കാറ്റിലോളം തഴുകും, മിസിറിൽ പൂമഴയായി പൊഴിയും, പ്രണയക്കതിരായി ബീവി സുലൈഹ നബി യൂസുഫിൽ അഴകായി വിരിയും. മൗലായ സല്ലി വസല്ലിം ദാഇമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം യാ അക്രമൽ ഖൽഖി വാലിമൻ അലൂദു ബിഹി സിവക ദ ഹുലൂലിൽ ഹദീസിൽ അമീമി. മൗലായ സല്ലി വസല്ലിം ദാഇമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം വലൻ യളീഖ റസൂല അല്ലാഹി ജാഹു കബി إذا الكريم متحلى باسم منتقيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يضيع رسول الله جاهك بإذا الكريم متحلى باسم منتقيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا نفس لا تقنطي من زلات عظمت، إن الكبائر في الغفران كاللمام. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي واجعل رجائي غير منعكس لديك، واجعل حسابي غير منخريم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينفع
الهزيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما رنحت عذابات الباني ريح صوبة وأتراب العيسى حادي العيس بالنغام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام وعن علي وعن عثمان ذي الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرام واغفر لنا ما مضى يا واسع الكرام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ സുബഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ സുബ്ഹാനെ വണങ്ങുവാൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളിൽ നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളിൽ സുബഹി ബാങ്കിൻ
വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബ്ഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവാൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്, നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്. അപാരമാം പടച്ചോനെ നിന്റെ കുതിരത്ത്, ഭൂലോകം സകലതും നിന്റെ റഹ്മത്ത്. അപാരമാം പടച്ചോനെ നിന്റെ കുതിരത്ത്, ഭൂലോകം സകലതും നിന്റെ റഹ്മത്ത്. കരം നീട്ടി തേടുന്നു റഹ്മാനല്ലാ, കരയും നീ കണ്ണീരിൻ തെളിവേകല്ല. കരം നീട്ടി തേടുന്നു റഹ്മാനല്ല, കരയുമി കണ്ണീരിൻ തെളിവേകല്ല. സുബ്ഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബ്ഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവാൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്, നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്. സുബ്ഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബ്ഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവാൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്, നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്. ഇന്നു ഞാൻ അറിഞ്ഞിടുന്നു എൻ്റെ തെറ്റുകൾ, പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ലാ. ഇന്നു ഞാൻ അറിഞ്ഞിടുന്നു എൻ്റെ തെറ്റുകൾ, പാപമോചനത്തിനായി തേടിടുന്നല്ലാ. അറിവില്ല പൈതങ്ങൾ ചെയ്തുള്ള പാപങ്ങൾ, അറിവില്ല പൈതങ്ങൾ ചെയ്തുള്ള പാപങ്ങൾ, ഉറുക്കെൻ്റെ റാഹിമേ നന്മയിൽ നടത്തണേ, ഉറുക്കെൻ്റെ റാഹിമേ നന്മയിൽ നടത്തണേ. സുബ്ഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ. സുബ്ഹി ബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ. സുബ്ഹാനെ വണങ്ങുവാൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ. നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില്,
നിന്നുകേതും എന്നുള്ളില് സുബഹിബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടതില്ല ഞാൻ സുബ്ഹാനെ വണങ്ങാനായി തുനിഞ്ഞില്ല ഞാൻ സുബഹിബാങ്കിൻ വിളിയാളം കേട്ടില്ല ഞാൻ സുബ്ഹാനെ വണങ്ങുവാൻ തുനിഞ്ഞില്ല ഞാൻ നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില് നിറയുന്നു ഖേദം എന്നുള്ളില് അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും പ്രൗലയിലായി വരണം അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും പ്രൗലയിലായി വരണം മധുവിൻ ചലനം അവിടെ എത്താൻ കൊതിയും കൽവി നിറയും ഒരു മോഹം തീർത്തിടയാരാകിമേ പതിവായിരുപ്പൈകൾ ഞാൻ നീട്ടി തേടുമേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും ഗൗലയിലായി വരണം മാരിവിൽ നാണിക്കുമാവതരം കാണും നേരമന്ന് മണ്ണിൽ ഇതുവരെ വേറെയില്ല ആ പൂമുഖത്തിൻ ചേല് പാതിരാവിലും തേടിയ അതിലായി മോഹം തീർത്തിടാനായി പാവിയാണ് എന്നാലും പൂതിയ ചന്ദ്രവതനം കാണാ പാൽനില ചന്ദ്രനുമങ്ങി നോക്കിയാൽ നാണിക്കില്ലേ മുഞ്ചിലായി ലംഘിടുമെന്നിതിയെ കണ്ടിടാൻ മോഹമതേറെ പാൽനില ചന്ദ്രനുമങ്ങേ നോക്കിയാൽ നാണിക്കില്ലേ മുഞ്ചിലായി ലംഘിടുമെന്നിതിയെ കണ്ടിടാൻ മോഹമതേറെ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും കൗലയിലായി വരണം ത്വാഹവേ പിരിയും നേരമന്ന് ആലം തേങ്ങിയില്ലേ തിങ്കൾ നൂറുമന്ന് മൺമറഞ്ഞ് പോയേതുമന്നുമല്ലേ കാണുവാനീ കഴിയുകില്ല എന്നോർത്ത് വെമ്പിയില്ലേ ആ സ്വഹാബയും നേരയന്ന് വിഷമം കൊണ്ടതല്ലേ അന്ന് ഈ ലോകം മൗനം നൂറിൻ്റെ വേർപാടല്ലേ മണ്ണിലിനി ഇതുപോലൊരു ജന്മം വരുകില്ല സത്യമതല്ലേ അന്ന് ഈ ലോകം മൗനം നൂറിൻ്റെ വേർപാടല്ലേ മണ്ണിലിനി ഇതുപോലൊരു ജന്മം വരുകില്ല സത്യമതല്ലേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും പ്രൗലയിലായി വരണം അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും പ്രൗലയിലായി വരണം മധുവിൻ ചലനം അവിടെ എത്താൻ കൊതിയും
കൽവിൽ നിറയുന്നൊരു മോഹം തീട്ടിടയാരാഹിമേ പതിവായിരുത്തൈകൾ ഞാൻ നീട്ടി തേടുമേ അകലെ ദൂരെ ദൂരെ മദീനയിൽ നിന്നൊരു പൊൻകിരണം അവിടെ താരം അന്തിയുറങ്ങും രൗലൈലായി വരണം ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ജീലാനി വഅതിഫ് അലൈയ ജീലാനി വന്ദൂർ ഇലൈയ ജീലാനി ഖുദ്നി യദൈയ യാ ഗൗസ കുല്ലിൽ ബരിയ ജീലാനി ശൈഖി മുറബി ജീലാനി ഹബ്ബി വലൂബി ജീലാനി തബീബ ഖൽബി യാ മൗല കുല്ലിൽ ബരിയ ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ജീലാനി മഹബൂബ റബ്ബി ജീലാനി ഹിബ്ബൽ ഹബീബി ജീലാനി കുല്ലി മുജീബി യാ ശൈഖി ലിൽ ഖാദിരിയ ജീലാനി ഇഷ്ഖി വദുഖരി ജീലാനി കൻസി വഫഖരി ജീലാനി അഅലി ലിൽ ഖാദിരി അൻതൽ മുഅ്തി ലിൽ അതിയ ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ജീലാനി ഷാഹി ജഹാനി യാ ഗൗസ കുല്ലിൽ അവാനി യാ ഖുതുബ കുല്ലിൽ മകാനി മുഈന മൗഫിൽ ബലിയ അൻത റുക്നി വഅതിമാദി ശൈഖി അലൈക ഇസ്തിനാദി അൽഖി ഹാലി യാ മലാദി വസ്ഖിലി ശുർബൻ ഹനിയ ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ബഗ്ദാദി അൻത ശിഫായി ബഗ്ദാദി അൻത മുനായി ബഗ്ദാദി ഇസ്മ നിദായി സഫ്വത ഖൈറിൽ ബരിയ ബഗ്ദാദി ബഹ്ര ശരീഅ ബഗ്ദാദി ബഹ്ര ത്വരീഖ ബഗ്ദാദി ബഹ്ര ഹഖീഖ അഖീലൻ ലിൽ ഖാബിലിയ ജീലാനി സലാം അലൈക്കും ബഗ്ദാദി സലാം അലൈക്കും യാ ഗൗസി സലാം അലൈക്കും വലക്കും മിന്ന തഹിയ ബഗ്ദാദി തലഷ്തിയാഖി യാ സമീ അലിൽ മറാഖി
للقاب التلاقي وفق لي قبل المنية بغدادي شمس السعادة بغدادي نجم السيادة بغدادي كلي مفيدة من نظراتك العليا جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم فلكم منا التحية بغدادي أفل علينا من فيولات تفينا تكفينا شر تقينا واحفظنا عن البلية بغدادي كسر الكرامة منكم بلا لا ملامة افتح لي نهج السلامة بين لي نهج الوقاية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم فلكم منا التحية يا تاج للأولياء يا رأسا للأشفياء يا زين للأتقياء اجعلني عندك رضيا يا نصيرا للمريد يا هاديا للمجيد مولى الطارق الحميد ذا الكرامات الجلية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم فلكم منا التحية بغدادي حاضر لدي عند سكراتي وهيا لقل لي كلمة وهيا أسعدني عند البنية بغدادي يا عودتي عند فقدي حجتي أنقذني من فاقتي في القبر غوث البرية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم فلكم منا التحية بغدادي عنا جزاكم خيرا من ربي براكم تقديس سري عطاكم المدد منكم عطية صلي سلم للنبي طه ياسين الوفي صلي سلم للنبي طه ياسين الوفي صلي سلم للنبي طه ياسين الوفي آل صاحب تابعي والجيل للقادرية آل صاحب تابعي والجيل للقادرية جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم
يا غوثي سلام عليكم ولكم منا التحية. جيلاني سلام عليكم بغدادي سلام عليكم يا غوثي سلام عليكم ولكم منا التحية. صلى الإله على ابن عبد الله ذي خلق بنس الله كان عظيما فضلا غليظا لم يكن بلينا بر الرؤوف المؤمنين رحيما. صلوا عليه وسلموا تسليما. أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما. فأتاه جبريل الأمين نديما فيالة كفاه جاء كريما. صلوا عليه وسلموا تسليما. من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما. ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما. صلوا عليه وسلموا تسليما. وأساس كفر حده تهديما فخبى به نجم الضلال وخيما. وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما. صلوا عليه وسلموا تسليما. جاء رحمة بمكارم متزينا متعتفا لجميع خلق محسنا. بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما. صلوا عليه وسلموا تسليما. يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما. لله سبح حادثا وقديما طاؤوس حضرة قدسه مكتوما. صلوا عليه وسلموا تسليما. قبل السؤال لمن أتاه عديما يرجوه يعطيه المرام جسيما. منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما. صلوا عليه وسلموا تسليما. من عنده كان النبي المنتخب من كل خلق
محبوبا نحام فسعادة علما وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طليبة كافر حتى ارتلى أولادها عادت كما أهد وقى فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قويما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نلا يمناه يضحك والشمال إذا بسا يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني حواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع باهتاف دعا
دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تنادي ربك القيوم صلوا عليه وسلموا تسليما جامك عدى الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما صلوا عليه وسلموا تسليما بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما صلوا عليه وسلموا تسليما وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما صلوا عليه وسلموا تسليما إذاك يدعو الله طه قائل مربية تسليم علينا شامل بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما صلوا عليه وسلموا تسليما وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبلغها تفهيما صلوا عليه وسلموا تسليما في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسليما صلوا عليه وسلموا تسليما ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما صلوا عليه وسلموا تسليما ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر في الفضل سابقه وبعث آخر
യാസീൻ നബിയുൻ ഖാതിമും മഖ്തൂമാ. സ്വല്ലോ അലൈഹി വസല്ലിമോ തസ്ലീമാ. യാ അക്രമൽ കുറമാ അലാ അഇതാബികും ഉമറുൽ ഫഖീറുൽ മുഹ്തജി ലിജനാബികും. يرجو العطاء على البكاء ببابكم والدمع من عينيه سال سجيما. صلوا عليه وسلموا تسليما. لا من كريم مثلكم للمرتجي في من ملا قبلا ولا في من يجي. وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كظيما. صلوا عليه وسلموا تسليما. ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما. صلوا عليه وسلموا تسليما. إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ريا نشره أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما. صلوا عليه وسلموا تسليما. فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما. صلوا عليه وسلموا تسليما. يرجو غريق بالذنوب محبكم أن تنقذوه وعنه راضي ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما. صلوا عليه وسلموا تسليما. وادخول جنات إليها سابقا مع فائزي مداح طه لاهقا وممات سعد بالشهادة ناتقا متجنبا عن اللعين رجيما. صلوا عليه وسلموا تسليما. صلى الإله على النبي وسلما دئبا كما أبدى الرشاد وعلما أعداد كل مكونات كلما حج العتيق وزمزما وحتيما.
صلوا عليه وسلموا تسليما. أزكى الصلاة بالسلام تعترت تغشى شفيع المذنبين تكسرت عمت وآل والصحاب وبشرت فاحت كمسك يطرب الخيشوم. صلوا عليه وسلموا تسليما. وعليك حبا يا رسول الله من عند ذا العاصي صلاة الله معها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما. صلوا عليه وسلموا تسليما. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليك رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري. يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين. يا رسول الله يا حبيب الله يا رسول الله سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بردنا يوم نشوري. يا رسول الله يا حبيب الله يا رسول
والغمامة قد أضلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم بالدمع سائل قلت كف لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين
يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسين
فعليك الله صلى دائما طول الدهور. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المسابي ومقيل العسرات. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله ും
റസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞതൊന്ന് സലാം കോതിടുന്ന നാളെ തന്നിലെന്ന് റബ്ബന തേങ്ങിടും മനസ്സുമായി നിറഞ്ഞ പൂതിയാലെ ഇന്ന് ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ അകലെ അറബ് നാട് ത്വയ്ബയിലുറങ്ങിടുന്ന എന്റെ നബിയ വരിയിലൊന്നണഞ്ഞ് പൂതി പറയണം കൺകുളിർക്ക് കണ്ടൊരന്റെ ആശ തീർക്കണം ത്വാഹ റസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞതൊന്ന് സലാം ഓതിടുന്ന നാളെ തന്നിലെന്ന് റബ്ബന തേങ്ങിടും മനസ്സുമായി നിറഞ്ഞ പൂതിയാലെ ഇന്ന് ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ അന്ന് മക്ക നാട്ടിൽ സ്നേഹദീപ്തിയായി അണഞ്ഞ ഗുരു ത്വാഹ നബിയോരിലുണ്ട് ഏറെ കൗതുകം ആത്മഗുണമേറിയാരിലും നിറഞ്ഞ പുഞ്ചിരി വീടർത്തിടുന്ന എന്റെ നബിക്കെന്ത് സുന്ദരം അന്ന് മക്ക നാട്ടിൽ സ്നേഹദീപ്തിയായി അണഞ്ഞ ഗുരു ത്വാഹ നബിയോരിലുണ്ട് ഏറെ കൗതുകം ആത്മഗുണമേറിയാരിലും നിറഞ്ഞ പുഞ്ചിരി വീടർത്തിടുന്ന എന്റെ നബിക്കെന്ത് സുന്ദരം ആദ്യമായി വളർന്നു നബി പുണ്യ മക്കയിൽ അന്ന് ദൂതരേറ്റ ജീവിതം പ്രയാസമേ അന്ന് നബി ഗുരു തിരുവോരുള്ള കാലമിൽ ആമണൽ തരിയിലെണ്ണമായിരുന്നു ഗിൽ ആമണൽ തരിയിലെണ്ണമായിരുന്നു ഗിൽ ത്വാഹ റസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞതൊന്ന് സലാം ഓതിടുന്ന നാളെ തന്നിലെന്ന് റബ്ബന തേങ്ങിടും മനസ്സുമായി നിറഞ്ഞ പൂതിയാലെ ഇന്ന് ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ മാതൃക നിറഞ്ഞ ബാല്യകാലമാണതെന്റെ നബിക്കുള്ള പേര് അൽ അമീനതെന്നതോർക്കണേ മാനസം നിറഞ്ഞ നന്മ പാരിൽ വിതറി പൂരിതം നിറച്ചിടുവാനേറ്റമർദനം അതോർക്കണേ മാതൃക നിറഞ്ഞ ബാല്യകാലമാണതെന്റെ നബിക്കുള്ള പേര് അൽ അമീനതെന്നതോർക്കണേ മാനസം നിറഞ്ഞ നന്മ പാരിൽ വിതറി പൂരിതം നിറച്ചിടുവാനേറ്റമർദനം അതോർക്കണേ പാപഭാരമെന്നിലുള്ളതാണോ കാരണം പാരിലെന്റെ പൂതിറാഹിമേ നീ തീർക്കണം പാൽനിലാവ് തോൽക്കും നബിക്കുള്ള കൗതുകം പാവനമാമുഖം കിനാവിൽ കാട്ടണം പാടിടുന്നൊരു വിലാപം നീയും കേൾക്കണം ത്വാഹ റസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞതൊന്ന് സലാം ഓതിടുന്ന നാളെ തന്നിലെന്ന് റബ്ബന തേങ്ങിടും മനസ്സുമായി നിറഞ്ഞ പൂതിയാലെ ഇന്ന് ആഷിഖായി പാടിടുന്ന പാപിയാണു ഞാൻ അകലെ അറബ് നാട് ത്വയ്ബയിലുറങ്ങിടുന്ന എന്റെ നബിയ വരിയിലൊന്നണഞ്ഞ് പൂതി പറയണം കൺകുളിർക്ക് കണ്ടൊരന്റെ ആശ തീർക്കണം ത്വാഹ റസൂലിന്റെ ചാര ചെന്നണഞ്ഞ صلي رب العالمين على سيد الكونين وسرجي إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى سرجي وجهك الله حجتنا يوم يأتي الناس بالحجج صلي رب العالمين على سيد الكونين وسرجي
سرجي ومريضا أنت زائره قد أتاه الله بالفرج فزمن قد كنت بغيته وسما في أرفع درجي صل رب العالمين على سيد الكونين وسرجي وزلا في الحب مهجته سامحا بالروح والمهج يا كريم الجود راحته فكفيت البحر واللجج صل رب العالمين على سيد الكونين وسرجي أنت منجينا من الحرق من لهيب النار واللجج ذنبنا ما حيل يمنعنا من ظروف الدمع واللجج صل رب العالمين على سيد الكونين وسرجي حبكم في قلبنا محو من رأين الذنب والحرج صبكم والله لم يخب لكمال الحسن والبهج صل رب العالمين على سيد الكونين وسرجي إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج وهو نجانا من البلوى طيبه في العالم اللرجي صل رب العالمين على سيد الكونين وسرجي ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج صل رب العالمين على سيد الكونين وسرجي ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج صل رب العالمين على سيد الكونين وسرجي ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج ربي وارزقنا زيارته قبل قبل الروح والخرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج صل رب العالمين على سيد الكونين وسرجي. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية آيا صنم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية آيا صنم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات
تنك استمقلوبا فماذا كقل لنا فمن حزننا قد رأت العير بالسحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات فإن كنت من ذنب أتينا فإننا نبوء بإقرار ونلبي عن الذنب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أنت في الأوثان بالسيد الرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات تردى لي مولود الله أتبي نوره جميع في جاج الأرض خوفا من الرعب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات ونار جميع الفور قد خمدت له وقد بات شاه الفور في أعلام الكرب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات طايا لقو سي النير جيعوا الله لاليكم وهم بوئيل الإسلام والمنزل الرحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قد يا وجه سروري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير مغالي أنت مصباح صدوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم
يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصافي المبرد بيدنا يوم نشوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أظلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك اللبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم والدمع سائل قلت كف لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي
سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرينا أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله
habib salam alaykum salawatullah alaykum ya rasulullah ya habib allah ya rasulullah ya habib allah fanza abdun qad tamalla وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قدت يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المسابي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام
سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ശുക്രോദരനായ ജല്ല നീനല്ലാട്ട് ഈ ദുനിയാവുന് രക്ഷണ നൽകാറില്ല ഇസ്ലാമില് നീ നടപ്പാട്ട് ഇസ്സത്തൊരാത്തൊരു കാട്ട് ഏളാകാശേ ഭൂമി പടച്ചോറപ്പേ മണ്ണിയോ നീ അഹതും സമതും ജല്ലജലാലും ഞാൻ ഫുറാനല്ല അല്ലാ അല്ലാ ഹദീയ ജലാലല്ല അല്ലാ ജലാൽ അല്ലാ അല്ലായ അല്ലാ ശുക്രോദരനായ ജല്ല നീനല്ലാട്ട് ഈ ദുനിയാവുല് രക്ഷണ നൽകാറില്ലേ ഗോത്ര ഉണ്ടാക്കിരനി മൂർത്ത അർത്ത തരയണുതായിട്ട് തരിഞ്ഞങ്ങളോ ഇസ്സത്തുകൗമേ ചൂരാട്ട് കുലഗോത്ര ഉണ്ടാക്കിരനി കുർത്ത അർത്ത തരിയണുതായിട്ട് തരിഞ്ഞങ്ങളോ ഇസ്സത്തുകി കൗമേ ചൂരായിട്ട് ഉറിയില്ലാത്തോ ഈ തോണി കൊച്ച ഗോവിന്ദ് ആറുണ്ട് തുണയില്ലാത്തോ ഈ കൗമുദട സോറ നാടുണ്ട് ോണി ഒച്ചുകുയിണ്ട് ആരുണ്ടോ തിണയില്ലാത്തോ ഈ കൗമുദട സേരുറ നാലോണ്ടോ നീ അഹദും സമദും ജല്ല ജലാലും യാവു ഫുറാനല്ല അല്ലാ അല്ലാ ഹദീയ ജലാൽ അല്ലാ അല്ലാ ഹദീയ ജലാൽ അല്ലാ അല്ലായ അല്ലാ ശുക്രോദരനായ ജല്ല നീനല്ലാട്ട് ഈ ദുനിയാവുല് രക്ഷണ നൽകാറില്ലേ ചോരട ചൂടുലു കണ്ണ് നങ്ക് കാണാൻ തായ്ത്ത് പുതിരത്തിറു കൈനീ നീട്ടി കൗമുറു നീ കാത്ത് പൈക്കിറോ ചോരട ചൂടുലു കണ്ണ് നങ്ക് കാണാൻ തായ്ത്ത് പുതിരത്തിറു കൈനീ നീട്ടി കൗമുറു നീ കാത്ത് റബ്ബറൂഫും നീനല്ല രക്ഷണയേകയല്ല ചതിയും വഞ്ചനരും മരണിക്ക് രാഹേകല്ല അല്ലാ അല്ലാ ഹദീയ ജലാൽ അല്ലാ അല്ലാ ഹദീയ ജലാൽ അല്ലാ അല്ലായ അല്ലാ ശുക്രോദരനായ ജല്ല നീനല്ലാട്ട് ഈ ദുനിയാവുല് രക്ഷണ നൽകാറില്ല ഇസ്ലാമില് നീ നടപ്പാട്ട് ഇസ്സത്തൊരാത്തൊരു കാട്ട് ഏളാകാശേ ഭൂമി പടച്ചോറപ്പേ മണ്ണിയോ നീ അഹദും സമദും ജല്ല ജലാലും ഞാൻ ഫുറാനല്ല അല്ലാ അല്ലാ ഹദീയ ജലാൽ അല്ലാ അല്ലാ ഹദീയ
ചെലാം അല്ലാ അല്ലായ അല്ലാ ശുക്രോദരനായ ജല്ലാ നീനല്ലാട്ടെ ദുനിയാവുലു രക്ഷണ നൽകാറില്ലേ. അല്ലാഹു അല്ലാ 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 അല്ലാഹു അല്ലാ. കൻസുൽ കറമി മൗലൻ നിഅമി ഹാദിൽ ഉമമി ലിശരീഅതിഹി. കൻസുൽ കറമി മൗലൻ നിഅമി ഹാദിൽ ഉമമി ലിശരീഅതിഹി. അല്ലാഹു അല്ലാ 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 അല്ലാഹു അല്ലാ. അസ്കൻ നസബി അഅല الحسب كل العربي في خدمته سعت الشجر نطق الحجر شاق القمر بإشارته. الله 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 الله. جبريل أتى ليل النسرى ورب دعاه لحضرته نال الشرف والله عفا عما سلف من أمته. الله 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 الله. فمحمدنا هو سيدنا فالعز لنا لإجابته. فمحمدنا هو سيدنا فالعز لنا لإجابته. الله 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 الله.
صلى الإله على ابن عبد الله ذي خلق بنفس الله كان عظيما فضلا غليظا لم يكن بلينا بر الرؤوف المؤمنين رحيما صلوا عليه وسلموا تسليما أحببت أمي أن يكون عليما علما يفوق القارئين يتيما فأتاه جبريل الأمين نديما فيا لتك فاه جاء كريما صلوا عليه وسلموا تسليما من ربنا يدعو البرى تعميما فهدى يعلم دينهم تعليما ومحاسن الخلق الرضي تتميما ومقوما نهج الهدى تقويما صلوا عليه وسلموا تسليما وأساس كفر حده تهديما فخبى به نجم الضلال وخيما وغدا العدو عن السماء رجيما ذلا ودين الكفر صار ذميما صلوا عليه وسلموا تسليما جاء رحمة بمكارم متزينا متعتفا لجميع خلق محسنا بشريعة الجد العلي متدينا أعني خليل الله إبراهيما صلوا عليه وسلموا تسليما يولي مطيعا جنة ونعيما وعصاته دار الردى وجحيما لله سبح حادثا وقديما طاء صح حضرة قدسه مكتوما صلوا عليه وسلموا تسليما قبل السؤال لمن أتاه عديما يرجوه يعطيه المرام جسيما منا أباه وغيبة ونميما مجبول جسم في السخاء وسيما صلوا عليه وسلموا تسليما من عنده كان النبي المنتخب من كل خلق الله محبوبا نحب فسعادة عظمى وفوز غد كتيم والأمن من نار العذاب سليما صلوا عليه وسلموا تسليما ولمن طيبة كافر حتى ارتضى
أولادها عادت كما عهد وقع فرآه صائدها فعن كفر الرجاء فاختار صائدها هداك قبيما صلوا عليه وسلموا تسليما حب النبي ومدحه خير الأعمال وعسى الإله به يبلغه الأمال وله بنيل شفاعة طه كفال عند الإله منعما تنعيما صلوا عليه وسلموا تسليما وسريت ليلا لا يزال بهيما فوق البراق مسرجا مزموما ترقى يسائرك الأمين نديما تعلو لحضرة قدسه تقديما صلوا عليه وسلموا تسليما إذ جاء إلى كل السماء تصففا رسل وأملاك وراء المصطفى فيهم إماما قدموه مشرفا صلى بكل خلفه مأموما صلوا عليه وسلموا تسليما عند اتفاق نبينا بالأنبياء وكرام رسل الله لما أسريا هنوه تبشيرا بجاه أوتيا كل يرحب ضاحكا وبسيما صلوا عليه وسلموا تسليما فرأى على عجب أباه إذا نظى يمناه يضحك والشمال إذا بصى يبكي ويحيى والمسيح ومن حلال ورأى الخليل ويوسفا وكليما صلوا عليه وسلموا تسليما ورأى العجائب عالم الملكوت وسرائر الناسوت والجبروت عينا مدرس مسجد اللاهوت كم من لدني انحواه علوما صلوا عليه وسلموا تسليما حتى لبحر النور جبريل وقاف في شطه رعبا فودع باهتاف دعني تقدم يا حبيبي لا تخاف أبشر تناجي ربك القيوم صلوا عليه وسلموا تسليما جامك عدا الصدق العلي معلما في رفرف الخضر الشريف مقدما
للحضرة العليا فردا بعدما جبريل قام مقامه المعلوما. صلوا عليه وسلموا تسليما. بباب قدس الله لما أوصال حياه لله التحيات الفضال. ومباركات والصلاة كما نقيل في سيرة الحلبي حكى تتميما. صلوا عليه وسلموا تسليما. وله من الله الكريم المجتبى لمحمد محبوب علم مهبي. بأن السلام عليك يا هذا النبي قد جاء جواب إلهه تعظيما. صلوا عليه وسلموا تسليما. إذاك يدعو الله طه قائل مروية تسليم علينا شامل. بالصالحين كذاك ربي فاعل بدعائه للصالحين عميما. صلوا عليه وسلموا تسليما. وهناك حملة عرشه شهدوا بأن لا رب إلا الله توحيدا وأن هذا رسول الله عبد مؤتمن لرسالة تبليغها تفهيما. صلوا عليه وسلموا تسليما. في قاب قوسين دنا أو أقربا من ربه هذا النبي المجتبى. فرآه عينا وفؤادا مرهبا فسقاه كأس محبة تسليما. صلوا عليه وسلموا تسليما. ما بين رب والكليم ترددا تخفيف مفرول عليه تشددا. خمسين نحو الخمس حتى حددا إذ جاء يكلم ربه تكليما. صلوا عليه وسلموا تسليما. ختم الإله به النبوة ظاهر ما بين كتفيه الختام الفاخر. في الفضل سابقه وبعث آخر ياسين نبي خاتم مختوما. صلوا عليه وسلموا تسليما. يا أكرم الكرماء على أعتابكم عمر الفقير المتجي لجنابكم. يرجو العطاء على البكاء ببابكم
والدمع من عينيه سال سجيما صلوا عليه وسلموا تسليما لا من كريم مثلكم للمرتجي في من مضى قبلا ولا في من يجي وأنا اللهيف فكربة لي فرجي حيران من ذنبي أسفت كليما صلوا عليه وسلموا تسليما ما جف دمع سال من عينيني لكنه يجري على الخدين من حب قلبي سيد الكونين حيا وميتا في التراب رميما صلوا عليه وسلموا تسليما إذ جئت طيبة روم زورة قبره فهناك قمت أشم ري النشره أغميت مدهوشا لهيبة قدره حبا وإن كنت المسيء أثيما صلوا عليه وسلموا تسليما فعليك صلى الله يا خير البشر أزكى الصلاة مع السلام المنتشر ممن يحبك دائما عاس عمر بهما مفاز غد حببت عظيما صلوا عليه وسلموا تسليما يرجو غريق بالذنوب محبكم أن تنقذوه وعنه راضي ربكم فضلا فبالمأمول يحتى صبكم بشفاعة كنتم لديه زعيما صلوا عليه وسلموا تسليما وادخول جنات إليها سابقا مع فائز مداح طه لاهقا وممات سعد بالشهادة ناطقا متجنبا عني اللعين رجيما صلوا عليه وسلموا تسليما صلى الإله على النبي وسلما دأبا كما أبدى الرشاد وعلما أعداد كل مكونات كلما حج العتيق وزمزم وحتيما صلوا عليه وسلموا تسليما أزكى الصلاة بالسلام تعترت تغشى شفيع المذنبين تكسرت عمت وآلا والصحاب وبشرت فاحت كمسك يطرب الخيشوما صلى
വസല്ലിമോ തസ്ലീമ وعليك حبي يا رسول الله من عند ذا العاصي صلاة الله ما ها تحيته سلام الله إجلال قدرك عاشقا تفخيما صلوا عليه وسلموا تسليما